درسیں معاملہانی توکا واجہ سعید فیض صاحب ایں، واجہ مہراب گچکی صاحب ایں، چونکہ مئے پولیٹیکل حوالہ یا پروفیشنل حوالہ چہ ما چہ سینئر آں تو مئے سیاسی استاد آں، آہاں درسیں معاملات شمئے دیما ایر کتاں۔ گو کہ ما شمئے یک گھنٹے زو، خیر، بازینانی طبیعت شر نیاں، بازیں ٹینشناں، بازیں کار بوتگاں، اے سے چار روچیں۔ او بلے ایشی کہ ای یکیں گھنٹہ منی دلا مارا شمارا نقصان نہ بو۔ شریں اجتماعی بو، مارا سعید فیض صاحب ءِ لیکچر گوشدارگ نصیب بو، مارا مہراب صاحب ءِ درسیں تک و پہناتاں مہراب صاحب ءَ کور کتگ وتی اسپیچ ءِ توکا۔ صحافی برادرانی من سک شکریہ ادا کنی، ای دوئیں سئیں روچاں مارا سک باز کوریج اش کتا۔ اگاں مارا مرچی، اگاں مارا مسئلہ درسیں ادارہاں، درسیں قوتاں مئے دیما اگاں سرنڈر کتا، تو آئی ءِ کریڈٹ بھی صحافیانی گوما روت، شمئے یونٹی ءِ ساتھ ساتھ۔ من شمئے شکریہ ادا کنی۔ من کیچ بار ایسوسی ایشن ءِ درسیں ممبرانی شکریہ ادا کنی کہ شما وتی یونٹی شو کو، شما کامیاب بوتے و شمئے صرف ذمہ داری مئے سے وکیل ءِ انصاف دیگ نہیں۔ ای ہر کسی خلافا کہ ایف I R بوتا، آ درسینانی انصاف دیگ کیچ بار ءِ ذمہ داری ایں۔ و ما جاڑے صاحب ءِ اسپیشلی شکریہ ادا کنی کہ وہدی زیئیں روچا کہ آ مردماں کیچ بار ءِ شکریہ ادا کو، تو ایشی ءِ کریڈٹ ما وہدے کیچ بار ءِ سر پکرا گوں بلند بو کہ آ مردمانی لیگل انچو اسسٹنس داتگ اتاں، تو آئی ءِ ڈائریکٹ ما آئی ءِ کریڈٹ ءَ جاڑے صاحب ءَ را دئیں و ما آئی شکریہ ادا کنیں۔ ایشی ءَ چہ علاوہ ما گوادر بار ءِ سنگتانی پنجگور ءِ، بچہ شمئے یونٹی ایں کہ نوشکی بار ءَ بھی شمئے واسطہ ہڑتال کتا۔ ای شمئے کامیابی ایں کہ سوراب بار ءَ شمئے واسطہ ہڑتال کتا۔ سوراب بار ءَ وتی جندے معاملاتانی سرا ہڑتال نہ کن۔ بلوچستان بار کونسل، پاکستان بار کونسل، شما وتی یونٹی شو کتا و شمارا ای مبارک بہ بی